اے ٹھیک ہے جو اساں بے پر ہیں۔ جیو۔ ساݙی نظر اچ۔ واہ، واہ۔ اے ٹھیک ہے جو اساں بے پر ہیں، اوقات نہ ڈھول پݨی کر۔ واہ۔ اے ٹھیک ہے جو اساں بے پر ہیں، اوقات نہ ڈھول پݨی کر۔ ہر کم کروا اساں کمیاں توں، پر ذات نہ ڈھول پݨی کر۔ واہ، واہ۔ جے پݨدیں ذات تاں وقت مکا، ݙینہہ رات نہ ڈھول پݨی کر۔ واہ، واہ۔ پݨے بر سارا دل میکوں پݨ، کائنات نہ ڈھول۔ ہاں، ہاں، واہ، واہ، واہ۔ بہت اچھا۔ کمال بندے یار۔ واہ، واہ، واہ۔ واہ، واہ۔ مرشد۔ اے ٹھیک ہے جو اساں بے پر ہیں، اوقات نہ ڈھول پݨی کر۔ ہر کم کروا اساں کمیاں توں، پر ذات نہ ڈھول پݨی کر۔ واہ، واہ۔ جے پݨدیں ذات تاں وقت مکا، ݙینہہ رات نہ ڈھول پݨی کر۔ پݨے بر سارا دل میکوں پݨ، کائنات نہ ڈھول پݨی کر۔ بہت اچھے، بہت اچھے۔ واہ، واہ۔ ہک بند ٻیا۔ تیݙیاں یاداں ہن، تیݙی سک وی ہئی، تیݙی مونجھ ساکوں یک لس ہئی اے، وݙی چس ہئی اے۔ واہ، واہ۔ واہ، واہ۔ تیݙیاں یاداں ہن، تیݙی سک وی ہئی، تیݙی مونجھ ساکوں یک لس ہئی اے، وݙی چس ہئی اے۔ واہ، واہ، واہ۔ اساں وقت گزارے کھلدے ہوئے، توݨے جتلی تعصب رس ہئی اے، وݙی چس ہئی اے۔ واہ، واہ، واہ۔ اور بھاویں سک دے تھل وچ پیر جلین، یا قرب تیݙے دی تس ہئی اے، وݙی چس ہئی اے۔ واہ، واہ۔ ہنجھ عادل بھاویں اکھیاں توں تھی دامن تئیں بے وس ہئی اے، وݙی چس ہئی اے۔ واہ، واہ، کمال ہے۔ ہک غزل دے کجھ شعر۔ جیو۔ مونجھ ماریاں دا حال کیا پچھدیں؟ واہ۔ مونجھ ماریاں دا حال کیا پچھدیں؟ بے سہاریاں دا حال کیا پچھدیں؟ واہ۔ ضرب لڳی اے ہاں وی ٻیرے تھئے۔ ضرب لڳی اے ہاں وی ٻیرے تھئے، بے خساریاں دا حال کیا؟ کیا بات۔ ضرب لڳی اے ہاں وی ٻیرے تھئے۔ واہ، واہ، واہ۔ بے خساریاں دا حال کیا پچھدیں؟ واہ۔ اکھ جو روندی ہے وہل واہندے ہن۔ واہ۔ اکھ جو روندی ہے وہل واہندے ہن، اکھ توں جھاریاں دا حال کیا پچھدیں؟ صدقے۔ واہ، واہ۔ پر توں تاں ݙکھیں کوں ݙیکھ کھلدا ہیں۔ توں تاں ݙکھیں کوں ݙیکھ کھلدا ہیں، توں ݙکھاریاں دا حال کیا پچھدیں؟ واہ، واہ، واہ۔ میں جھݨاں یا ہر ونڄاں عادل۔ میں جھݨاں یا ہر ونڄاں۔ اوندی بے رحمی دے چرچے ہن، اوندی ضد زندان تئیں گھن ویسی۔ ہر وقت انا، ہر ویلے ہٹھ، وت کہیں نقصان تئیں گھن ویسی۔ جیو۔ واہ، واہ۔ ایں واری لڳدے مونجھ اوندی میݙا بت گستان تئیں گھن ویسی۔ واہ۔ چلو باد صبا تاں ہے عادل، میݙی آہ آسمان تئیں۔ ہاں، ہاں، واہ، واہ، واہ۔ بہت اچھا۔